سلامتنا كابساتلايت تلفزيون إريسات يبتحكم كبرات سمعتنا نيلوم عربي 31 تقمتي زدلنا لكم زيناتات النغو بريزيدنت جبتي عبد الفتاح السيسي بسنكتي إثيوبيا زغربتو حتى تبصحنت كيف بحري أمانغو إيرتران إثيوبيان وطري النعبي أبزخللو زل أوان كايرو نلولاونتن جزءاتون حدنت إيرترا ملو دقف كم تقبر الرقاقيتو اتي بريزيدنت نزيز قالت إيرتراوي مزلنو بريزيدنت إسياس أفوركي تمالا حموس 3 تقمتي أب كايرو تقبلو أب زربرلو أواني بريزيدنت إيرترا إسياس أفوركي نحموش تمعالتات زيسانح مبصاح نمسلسال أب كايرو خم زمرحة يفلت السيسي أبزهابو بريزيدنتاوي مغلطي جبتي مس إيرترا سور سنده استراتيجيكاوي متأسسار كمزلوا بمغلاح بفلاي أب عولتات قطبان وفرن متحببار المحيال بتوفاينت كم اتسرح قليتو بريزيدنت إسياس أفوركي بوغانو نتي جبتي أب منغو خلطيان هاقرات زكاية دبلوماسياوي متحببار أب محيالن أب قرن أفريكان مبراق أفريكان مرققان معبالن أب مدنفع تتصاوتو زلهانات ترى نئيدو ازم بصاح قدامي مينستر إثيوبيا أبي أحمد بزعبة بصحنت بحري مس إيرترا أهقراوي شمقلنا خقبر مصوعو سعيبو أبوش تحيدت معالتاتي كايد كمزلوت أبصابات إيجنسي أنادولو يملكت أب شحن 991 حدن كاب إثيوبيا ناتنتا زرخبت إيرترا نولولاونتن قزأتاوي حدنتن شرشر زخونا يخون دردر كم زيت دقف كتقلت تساني حياة مراحت قبتن إيرتران أب زكايد وركب بزعباتي أب سودان زكايد زلو كيناتون كم ززتيو تفريطلو أبزتهم اتي أبتهاجر زكايد زلو قجت كبقعن سبعو سقاي حزب السودان كقاللن أب زحقزو قدايات زلوهم مرقتي تمساسال مخانو قليتهم بتوسخ خان هاجراوي منغستاوي تكال بقندو دما نعطقات حيلتات منغست السودان كم زدقفو أرقاقيتهم بتوسخي زخونه يخون قناوي منغست المقام زقبر فتنة كم زي قبلو أسميروم أب هولاند كتما زولة كاب علت 3 حدار 2025 جميرو مسمع توسخت مسخاخر المسرح فردن فلوت السقاقاري سبات بوليد سفلت إيرتراوي تولد قويت أم كجمر مخانو BBC حبيرو إيرتراوي تولد قويت أم قبل بياز مدبرو على ملخاوي زي حقاوي مسقاقار لك سبات بممراح سبات بمسقار بمستقاين صوتاو عمت بمفتصامن يو تخصيصو زلو بتولد زمراح بوجله قبل بيا بيني واليد زبحال مداغوني سدتنياتات زلوم كوينو نسون مسارعتنتهم كاب سودان كالوت هاغراتن زسغروم سبات ابت معسكر بمئتاو الناس قيو خاب سدرኦም اشحات دولارات يقبلوا خم زنبرو يقلص تولد خا قندي اسقاي خوينو مبزحتهم ايرتراويان زركبوهم بعسرتات اشحات زخونو سدتنياتات بزي حقاو منقد يزاواورو منباروم يو زقلص منغست هولاند بمنقد تولد قويتو أمنا بتهاجر زاتو سدتنياتات زبصحهم زنبرا قفعتات مسكرنت مسحابو إيو ناتي قداينا بيت فردوس يدوو كسات حجقا دك أنستيون دك تبعتيون زركبوهم حدا 209 حدا سبات ناتي بتولد زبصحهم قفعتات مسكرنتهم هبا مالو وليد أب مقابيت 2020 يو أب مسكال كيدان زكاريا سابت ماريا مستباهل إيرتراوي مسارحتو أب إثيوبيا أب تحت قيدي آتيو وليد أب إثيوبيا نبيت فرد قريبو خاء نعسرت شمونت عامتات كأسر تفريدوه أب ليبيا بزفتسمو قبنات بحموشت زغربلو خستات قبنانيا خوينو سلسترخبه كاب إثيوبيا بتقلب انتربول ناب هولاند تمحلاليفو تواهيبو مستولد أب إثيوبيا أب قيد آتيز نبرا كيدان زكارياس أب إثيوبيا كاب بيت فردي كهدم إلو كيلو كوانت نبرا بحادة الرخل تشعن إسران سلستن أب سودان داقماي أب تحت قيد آتيو نواليد زغاربا خستات نموساخ كاب 2023 جميرو مسخاخر مسمع كايل تنيحيو ات مسمع مسخاخر ازيو بزح بمخانو حدا ورحيكو دخم زخيليو تقليصو كاب 2016 كساب 2021 اب زنبر اوان العلي 100 شح ايرتراويان بليبيا بيلوم ناب اوروبا خمزاتو زقمت كوينو بدمر لعلى حدا بليون دولار جنزب كم زخفلو اب زي قداي مصنعات زكايدو جلتات يحبرو أبز حج أوان أستات 900 شح سدتنياتات قبل بيا خمزلو بمقلاص حجون انتخونه أبتهاجر نخبيد قهسة مسلا تقالي عم هلاوم يقلص وليد كاب 2014 كساب 2018 لا مبزحته إيرتراويان كاب استفلا لها هاجرات ناب ليبيا كاو دما ناب أوروبا زي سغاجر جوجيل قند مراحي ينيرو تولدن كيدانن أب ليبيا أب زنبرو لوغيزي بزي كايرتراويان إثيوبياويان سوداناويان ون يستغاغرو خمزنبرو زقلص حوحاتنا وانا صحافي حبرات منغستات أنتونيو غوتريزن أبو أمبر أفريقيا وحبرات محمود علي يوسفن أبزي صحافو علا ودبدابي
ዘይምሉ ኣተገባብራ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ንሰላምን ዞባዊ ምርግጋእን ኣብ ሓደጋ የእትዎ ከም ዘሎ ምግላጹ ቴሌቪዥን ድምፂ ወያነ ትግራይ ሎሚ ዓርቢ 31 ጥቅምቲ ኣቃሊሓ። እቲ ሰልፊ ኣብ ደብዳቢኡ እቶም ወሰንቲ ድንጋገታት ናይቲ ስምምዕ ብምሉእነት ብዘይምፍጻሞም ተመዛበልትን ሕገ መንግስቲ ግዝኣታዊ ትግራይን ናብ መረበቶም ከም ዘይተመለሱ ጠቒሱ ወሲኹ ድማ ቀዳማይ ሚኒስተር ኣብዪ ኣሕመድ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ባይቶ ኣብ ዘስምዖ መደረ ውዕል ፕሪቶርያ ምስ ሰለስተ ውልቀ ሰባት ማለት እውን ምስ ጌታቸው ረዳ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ኣሰፋ ብርሃንን ኢና ተፈራሪምና ምባሉ ከም ዘተሓሳሰቦ ገሊጹ። እዚ ከምዚ ዓይነት መግለፂታት ንሕጋውን ፖለቲካውን መሰረታት እቲ ስምምዕ ዝፀባእን ብውፅኢታዊ መንገዲ ንኸይስጉም ዘዳኽምን እዩ ዝበለ ህወሓት ስምምዕ ፕሪቶርያ ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ልኡኽ ክልል ትግራይን ዝተፈፀመ ትካላዊ ስምምዕ እምበር ምስ ውልቀ ሰባት ዝተገብረ ዘይወግዓዊ ስምምዕ ከም ዘይኮነ ኣስሚሩ ኣብ ኢትዮጵያ ሰላም ክጸንዕን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ምርግጋእ ክሰፍንን ዝኽእል ተኣማንነት ዘለዎ ትግበራ ስምምዕ ፕሪቶርያ ብምሉእነት ክትግበር ከሎ ምዃኑ ዝገለጸ ህወሓት ማሕበረሰብ ዓለም ሕጋውነት ስምምዕ ፕሪቶርያ ደጊሙ ከረጋግፅን ሰላምን ዞባውን ምርግጋእን ኢትዮጵያ ንምሕላው ንምሉእ ኣፈጻጽሙ ክደፍእ ኣተሓሳሲቡ ውድብ ሕቡራት ሃገራት ነታ ርእሰ ከተማ ዞባ ሰሜን ዳርፉር ዝኾነት ኣልፋሽር ብሰንበት 26 ጥቅምቲ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ምስ ተቆጻጸርዋ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝተፈጸመ ገፍዕታት ከም ዘተሓሳሰቦ ብምግላጽ ተኽሲ ብቕልጡፍ ደው ክብል ጸዊዑ። ተሓጋጋዚት ዋና ጸሓፊት ኣፍሪቃ ማርታ አኪያፓፒ ትማሊ ሐሙስ ኣብ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃበቶ መግለጺ እቲ ግጭት ካብ ወትሩ ንላዕሊ እንዳገደደ ከም ዝመጸ ገሊጻ ብፍላይ ኣብታ ንልዕሊ 500 መዓልታት ኣብ ከበባ ጸንሐት ኣልፋሽር ሰፊሕ ስቃይን ሓድሽ ማዕበል ዘስካሕካዕ ዓመፅን ከም ዘጋጠመ ሓቢራ እታ ከተማ ኣብ ኢድ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ድሕሪ ምውዳቓ ኩነታት ጸጥታ እናኸፍአ ይቕጽል ከም ዘሎ ዘመልከተት ፓፒ ኣብ ህዝቢ ሱዳንን እቲ ዞባን ርኡይ ጽልዋ ከም ዘስዓበ ኣጉሊሓ ኣልፋሽር ሓንቲ ካብተን ኣብ ትሕቲ እቲ ብጀነራል መሐመድ ሓምዳን ዳጋሎ ሄሜዲቲ ዝምራሕ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝወደቓ 5 ርእሰ ከተማታት ግዝኣት ዳርፉር ኮይና እታ ናይ መወዳእታ እያ። ፓቢ ኣብ ሰሜን ኮርዶፋን እትርከብ ስትራቴጂካዊት ከተማ ባራ ዝሓለፈ ሰሙን ብሓይልታት ቅልጡፍ ደገፍ ከም ዝተታሕዘት ብምጥቃስ እዚ ድማ ኣብ ባይታ ካልእ ምዕባለ ከም ዘርኣየን ነቲ ኩነታት ከም ዘበረኾን ትገልጽ። ብኣጠቓላሊ ክረአ ከሎ ከዓ ሓደጋ ጃምላዊ ግፍዕታት ብሄራት ዒላማ ዝገበረ ዓመፅን ተወሳኺ ምጥሓስ ኣህጉራዊ ሰብኣዊ ሕግን እንተላይ ፀወታዊ ዓመፅ ብዘሰክፍ መልክዑ ይውስኽ ኣሎ ክትብል ገሊፃ ኣብቲ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ምስ ሰራዊት ሱዳን ንልዕሊ 2 ዓመት ዘካየዶ ኩናት ልዕሊ 40,000 ሰባት ከም ዝተቐትሉ ግምታት ሕቡራት ሃገራት የመልክት። ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ብዛዕባቲ እናገደደ ዝኸይድ ዘሎ ግጭት ሱዳን ዘለዎ ስክፍታ ብምግላጽ ክልቲኦም ተዋጋእቲ ወገናት ንሲቪላትን ሰብኣዊ ሰራሕተኛታትን ክከላኸሉ ዝርርብ ሰላም ዳግማይ ክጅምሩ ኩለን ኣባላት ሃገራት ድማ ዘይምርግጋእ ከጋድድ ካብ ዝኽእል ናይ ደገ ምትእትታው ክቁጠባ ኣተሓሳሲቡ ኩናት ሕድሕድ ሱዳን ኣብ ዓለም እቲ ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ዝፈጠረ ኮይኑ ብሰንኪ ግጭት ልዕሊ 14 ሚልዮን ሰባት ኣብ ውሽጢ ሱዳንን ናብ መላእ ጎረባብቲ ሃገራትን ከም ዝተመዛበሉ ገለ ክፋል እቲ ሃገር ድማ ከቢድ ኩነታት ጥሜት ኣጋጢምዎ ከም ዘሎ መርበብ ሓበሬታ ኣፍሪቃ ኒውስ ዝዘርግሖ ጸብጻብ ይሕብር። ኣብ ታንዛንያ ድሕሪ ዝተኻየደ ኣካታዒ ምርጫ ንሳልሳይ ተኸታታሊ መዓልቲ ሎሚ ዓርቢ 31 ጥቅምቲ እቲ ሃገር ሳሚያ ሱሉሕ ሓሰን ንኽልተ ቀንዲ ተወዳደርቲ ኣብ ምርጫ ከይሳተፉ ብምእጋዳ ኣብ ልዕሊ ጥቅምቲ ዝተኻየደ ኣፈናዊ ድምፂ ኣብ ዝገለጸትሉ እቲ ካብ 1961 ናጽነት ታንዛንያ ክሳብ ሕጂ ዘመሓድር ዘሎ ሰልፊ ቻማቻ ማፒንዱዝ ኣብ ስልጣን ዘቐጽሎ ድምፂ ከም ዝረኸበ ሓቢራ። ሳሚያ ሱሉሕ ኣብ 2021 ቅድሚኣ ዝነበረ ጆን ማጉፋሊ ኣብ ስልጣን እናሃለወ ምስ ሞተ ስልጣን ዝሓዘት ኮይና ኣብ ዘመነ ስልጣና ብመጥቃዕቲ ምጥፋእን ስቅያት ነቐፍትን ተቃወምትን ብቐጻሊ ትንቀፍ ብምዃና ካብ ውድብ ሕቡራት ሃገራት ተደጋጋሚ ክሲ ክቐርበላ ጸኒሑ። ሕቡራት ተኸታተልትና ንሎሚ ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምንየልኩም።